جيڪڏهن بابا کي اها خبر پئي ته نينا کي مون زهر ڏنو آ ته پوء بابا مون کي ڇڏي ڏيندو؟ پوء ته بابا مون کان هزارين سوال ڪندو ته مون نينا کي آخر ڇو زهر ڏنو؟ ڀلي ڪجهه به ٿي پوي پر مان بابا کي چوندس ته نينا پاڻ هتان زهر پي نڪتي آ. ڇا پئي سوچين مٺي؟ تو ته مون کي ڪجهه نه ٻڌايو پر مون کي سڀ خبر آهي. ڇا پڦي؟ توکي خبر آ؟ قسم سان مون ڪجهه به ناهي ڪيو. اهو ئي ته تنهنجو موسيٰ ڪنهن ٻئي جو ديوانو آهي. اها خبر توکي پهريان ئي پئجي وئي هئي. تو مون کي ڇو نه ٻڌايو؟ اها خبر هاڻي پئي مون کي، جڏهن موسيٰ نينا کي هتي وٺڻ آيو. جڏهن مون هن کي سامهون ڏٺو، پوء مون کي خبر پئي ته منهنجي راڄ جي شهزادي جو نالو موسيٰ آهي. کڻ قسم، توکي اها اڳ ۾ خبر نه هئي؟ قسم سان پڦي، مون کي اها خبر ڪونه هئي. خبر ناهي هتان وڃڻ کان پوء ان ويچاري جو الائي ڇا ٿيو. مون سان هن سان شادي ڪئي الائي نه. الائي نواب خان جي حوالي ڪري ڇڏينس. اها سموري خبر تڏهن پوندي، جڏهن بابا رات جو گهر ايندو. ها خبر ته ان کان ئي پوندي، پر ان کان پڇندو ڪير؟ تون پڇا ڪجانس پڦي. مان ضروري نٿي سمجهان. منهنجي ڪري پڦي. ٺيڪ آهي منهنجي مٺي، مان تنهنجي ڪري پڇا ڪنديسانس. منهنجو گهر ته برباد ٿي ويو، پر الله ڪندو تنهنجو گهر آباد ٿيندو. موسيٰ، توکي وڏن ماڻهن سان ڦٽائڻ ۾ مزو ايندو آهي ڇا؟ تون پنهنجي ڊيوٽي ڪر. مان ڇا ڪيان ٿو ڇا نه ٿو ڪيان، اهو تون نه سوچ، نه ته تنهنجو دماغ خراب ٿي ويندو. امير بخش ڇا ٿو چوي؟ سر هي ڏاڍيون ڌمڪيون پيو ڏي، چوي ٿو ٻاهر نڪرڻ کان پوء مان توهان کي ڏسي رهندس. هم ڏسي تڏهن رهندو جڏهن ٻاهر ايندو. امير بخش مان هن جي مٿان ايترا ڪيس هڻندس جو هن جي سموري زندگي جيل ۾ گذرندي. تو جهڙا هن ٿاڻي تي ڪيترا آيا ۽ ڪيترا ويا. موسيٰ هتي ئي آهي. توکي جيڪو ظلم ڪرڻو آهي نه پنهنجي پيٽ ڀرڻ جي لاء اهو ڪري وٺ. سڀاڻي اهي سڀ توسان حساب ڪتاب ٿيندا. اهو نه سوچجانء ته تون پوليس جو آفيسر آهين ۽ مان توکي بخش ڪري ڇڏيندس. ها ها تون مون کي ڪهي وڃجانء. پهرين هتان ٻاهر ته نڪري ڏيکار. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.